شما مساس خوب سلامتی چخیر الحمدلله نفس хорошо брат آمین رحمت کلان دیده مساس شکری خدا خوبم بچه مترام میتیم برده ما وقتی عادیخی داریم اگه وقتی عادیخی ما خب پروسا پراگوکا قطع بچه ها امین رحمت کلام برده رو هفتم ده بفره میشه یا آخری هفته با تنوالی برای ما افراد میشه وای اسکاره زیکا هم نوید گفت میو با قدم چلا روژه نصیب و شرک میکنی راسیه نصیب نمیدونم ماز که بینیم انشاءالله آوج قریب اومده است خدمت راستیه تشویش داریم بسه کم کردن در کار پرابلم اساسی سر شد آمین خراشو گب نیست نمیدونم ویزش اگر کنی ساز مشکل گب نیست هزار امان خراشو باردار اگه گپ سیریوز باشه اتوید میتونه تک بخشش باردار ما دلیچه قریب اتوید نمیتونم به خاطری که هیچ خیلی وقت نمیرسه بعد خیلی جواب دادن گیرم مجبورم که جواب دادن گیرم ده بشین با گپ نیست دو دوباره در واقع کمیزه شب گیره به معلوم میشه انشاءالله چی گفته گب نیست و علیکم السلام برادرم اول معلومه تمام برادرم سلام علیکم بچه اسفاره برادر پرجوات برای وسگنت کنی که استان پرجوات همه چیزشون انشاءالله اگر کاک دلا برتم گپ نیست باردار دیده استامامی پر مقصد چند قیه که ارگانیزم چند قیه که متریب باید کده استن دامزار کده استن
نفشه قرار بشید که سوید نکرده سنبال بارداره خیلی خوندن سوکم خشلوک من نگرفتم منی نده اشو 11 килограмм гоняю. Ну, у меня и так 11-12 килограмм надо гонять. Валейкум ассалам, Рамат, брат. Да, у нас тоже это не так уж сложный язык, братан. Ты можешь с персидским потом общаться с иранцами, с афганцами. Тоже можешь общаться потом.